هذا. انا ما في انت، انا يبغى ذباب. هذا بابا، هذا ما في، هذا كلب هذا. ها؟ هذا كلب، هذا يجي. كلب. هنا، يجي هنا هنا لا لا. ما في انت، هذا ما في انت، انا يبغى هذا ذبابه عشان ذباب هنا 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 هنا. يا ابن الحلال، انت وش تبغى؟ انت وش تبغى؟ انت مو تبغى، انا مو لا، انا يبغى ذباب، أوه. شوف، هذا روح من برا، يلا انت روح برا، يلا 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 يلا. لك معلومه. إيه. يوسف ترى سعودي مو بنغالي. وشو؟ انت سعودي ولا بنغالي؟ ايوه، انا سعودي. وبنغالي وين روح؟ يجي بكره يجي. والله انا مين هلين؟ من انت؟ انا الشيخ يوسف. اللهم صل على محمد، كيف شيخ يلبس جنز؟ جنز، شيخ ما يلبس جنز. شيخ البس جينز، شيخ البس هادي. إيه؟ شيخ مزاز، انت وش داخل يا ابن هلال؟ شوف، انا الشيخ يوسف، معلوم؟ نعم. بس بنالك بس واحد دقيقة، انا يجي واحد دقيقة. وين روح انت؟ وانت معلوم، انا واحد دقيقة. انت وين روح طيب؟ انت وش داخل؟ انا وين روح، انت وش داخل؟ بس انا كلام واحد دقيقة، انا يجي. دخلت على موقعهم فحصلت الأسئلة الشائعة وحصلت المدن المتواجدين به: مكة المكرمة، المدينة، الرياض، جدة، المنطقة الشرقية، الطائف، القصيم، الباحة، حائل، نجران، تبوك، عسير، الجوف، جيزان. فأغلب مناطق المملكة متواجدين به، وهذا الرقم اللي نزلته لك قبل شوي، تواصل معهم واستفسر أكثر. بالقهوة اللي شانها هامة الراس، مقامها يرفع اليا غير حديث، اللي لها اربع دلال ومهراس، وتشم عنبر طيبها بالمحاميس، بنزل صافيها على كفت الكاس، يشبه الدم دمية بالتجانيس، في لو زلك صايس، وحوله فناجيل ونجر ومحماس، واربع دلال في شقاها مطاحيس، ما يحتضي بالمرجله ساير الناس، والجود ما دونه احجاب وحراري بالبن بقياس، خمسة فناجيل تزيل الهواجيس، تلقى بناديها المناعير جلاس، مثل الحرارة الساطيات الفواع. عزيزي، مغلق، رجاء وقت اللحق لقب خدماتكم إلى STC. عزيزي المتصل، جوال مغلق.